السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض۔ انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون۔ وكذب به قومك وهو الحق، قل لست عليكم بوكيل، لكل نبأ مستقر، فسوف تعلمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیمیں بلوچ قوم ءِ شیر گلڑیں بچاں و شہبانکیں مات گہاراں۔ فرمان کن کہ قل من ينجيكم في ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين۔ قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون۔ قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض۔ انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون۔ وكذب به قومك وهو الحق، قل لست عليكم بوكيل، لكل نبأ مستقر، وسوف تعلمون۔ ادا انسان ءَ را آئی بے وسی ءِ ندارہ اے پیم پیش دارگ بوگ ءَ ایں کہ انسان تئی چپ و چاگرد ءَ اے پیمیں حالت و جاور باز کیت کہ اودا تو وترا گرفتار گندے، اودا تو وترا ہنچو گندے کہ بس نوں تئی آخری باری و نوبت ایں، نوں تو ختم ئے۔ گڑا تو چے کنے او بنی آدم؟ قل من ينجيكم من ظلمات البر والبحر۔ اے تہاریاں، ہشکی ءِ، ڈن ءِ، دریا ءِ، فضا ءِ، اے تمامینانی وقتی کہ تہاری کایاں، یعنی ہنچیں منظر و ہنچیں حالت کہ انسان ءِ چم تہار بنت چہ ترسا، اے ہم یک تہاری۔ و تہاری ءِ جند ہم کیت، یک لوڑے تہاریں ایروپے، یک تہاریں ہورے، ماہ گرے، روچ گرے، چہ دریا بوت یا ہشکی، کئے را توار کنت چون وقتا؟ کئے شمارا نجات داں؟ سرظاہر کنے گوشت کہ او فلانی، او فلانی، یا سمجھ یا اللہ، یا اللہ۔ دل ءِ تہا ہم ہمے ہبر کنے، ڈنا ہم ہمے ہبر کنے۔ و پدا اے ہم گوشت کہ لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين۔ اے بری اگر مئے جان پہ سلامتی رکت، مارا توبہ ایں، مارا توبہ ایں، ما دگہ برا شرک و کفر نہ کنیں۔ قل الله ينجيكم منها ومن كل كرب۔ و پیغمبر اشانا بگوش کہ اللہ شمارا چہ اے تہاریاں و چہ اے مصیبت و گچلاں نجات داں۔ اشی ابید ہر مشکلے و گرانی کہ پہ شما کیت، چہ آئی ہم اللہ شمارا نجات داں۔ بلے ثم أنتم تشركون، پدا ہم شما شرک کنے۔ پدا ہم ہما صفتاں کہ اللہ ءَ گا پہ دگرا نامینتش۔ ہما خبر کہ اللہ ءَ زورگی ایں، یلہ کنے تو دگری خبر زورے۔ گڑا شان بگوش، هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم۔ اللہ رب العزت ءَ را اے توان و طاقت ہست کہ شمئے سرا عذاب بیاری چہ ہر گورا۔ یعنی اے پیم کہ ہر طرفے کہ شمے دیم گردی، ہما طرفا اللہ عذاب پہ شما بی۔ سربر، گرندے بکپی، طوفانی ہورے بگواری، یا ہمے پیمیں دگہ یک حالتے کہ چہ برزا بی۔ او من تحت ارجلکم، یا چہ شمے پادانی چیرا اللہ یک عذابے، ہمے زمین سرا کہ اوشتاتگی یک کمکے پسرینیتے۔ تلی بداں۔ تیبگ تیبگ زمین تہا روی یا نہ؟ او یلبسکم شیعا، یا کہ شمارا بہر بہر بکن، گل و گروہانی تہا، جماعت و پارٹیانی تہا، ہر یکی چہ دومی ء کینگ و کست بدارے دلانی تہا۔ و یذیق بعضکم بأس بعض، یا کہ شمارا یک دگرے سکی ء پچاشینی۔ تو منا بجن کہ من ترا جناں، تو منی سرا سلاح چست کن کہ من تئی سرا سلاح چست کناں، تو منی خلاف لشکر جوڑ کن، من تئی خلاف جوڑ کناں۔ اے کاینت۔ اللہ قادر ہے کہ اے تمام کاراں شما سرا بکن۔ او پیغمبر، انظر، تو بچار، کیف نصرف الآیات، چہ پیما ما گیشینن و بیان کنیں اے وتی آیت و نشانیاں، لعلهم یفقهون، تاکہ اے قوم سرپد ببان، تاکہ اے انسان پہ ہوش و سدھا بیاین، اے بزاننت کہ گوں اللہ پیڑایگ آسانی کارے نہ انت، و اے بزاننت کہ آیانی خیر گوں اللہ ٹہگے تہا انت۔ وقتی کہ اللہ رب العزت وتی ٹہگ آسان و نہ ٹہگ گران کرتہ، گڑا ہما آسانی نہ بزور۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانی، حدیث قدسی حوالہ ہے کہ منی رب فرمانے کا کہ منی رحمت پیسرے، منی رحمت پیسرے، منی رحمت چہ منی غضب پیسرے۔ اول اللہ رحمت، کسی کہ اشرا ما نیاری نزوری تی گڑا اللہ غضب پیدا گے۔ انظر کیف نصرف الآیات لعلهم یفقهون، تاکہ پہ فہم و شعور بیائے، سد و سمائے وتی کار بکن۔ او پیغمبر، کذب به قومک، اے اللہ کلام و اے اللہ حکم و فرمان کہ تئی سرا کایاں، اے اللہ کلامارا تئی قوما دروگی لیکت۔ وهو الحق، حقیقت اشیں کہ اے کلام و اللہ فرمان اے تمام حق انت۔ اے حقارا تئی قوما دروگی لیکت۔ خیر، اشاں وتی کرتن، تو چی بگوش؟ تو آئین بگوش، وتی ہمے قوما، وتی ابو جہل بگوش، وتی ناکو ابو لہب بگوش، وتی راج و قوم ایدگہ جنابہ میر و معتبر و سردار و نواب زادگانا بگوش، لست علیکم بوکیل، من شمئے پشت و زور نہ ہوں، منا گوں شمئے ایدگہ کاراں کار نہیں، ڈبہ زور و ذمہ وار نہ ہوں من شمئے۔ منی مقصد اللہ پیغام و کلاہانی سر کنگ ات، من سر کرت۔ منی مقصد شمئے دیما حقیقت پدر کنگ ات، من وتی کار کو۔ آنگو منا دگہ زور وسے نہیں کہ پہ لٹے زورا من شمارا بیاران و اللہ دربارا سر شکون کناں۔ اے گوں من نبی۔ لست علیکم بوکیل۔ اور سہی ببو پیغمبر، امت آرا بگوش، منوک و نہ منوک آرا بگوش، لکل نبأ مستقر، ہر حالے و خبری آرا یک انجامے ہست۔ ہرچ گپے کہ ترا گوشگ بی، ہرچ پیغامے کہ ترا گوشگ بی، ہرچ پیشن گویی کہ ترا گوشگ بی، آ کیت و اوشتیت یک جاہے۔ ترا گوشگ بیت کہ مرگا و رند زندے ہا۔ ترا گوشگ بیت کہ میدان محشرے ہست۔ ترا گوشگ بیت کہ پل صراطے ہست۔ ترا گوشگ بیت کہ جنت و جہنم ہست۔ ترا گوشگ بیت کہ نامہ اعمالانی وزن و حساب و کتاب ہست۔ ترا گوشگ بیت کہ راستیں دستے عمل تحویل گروکانی جاہ دگرے و چپیں دستے عمل والایانی جاگہ دگرے۔ ترا گوشگ بیت کہ قبر جنتی باغی ہم بوت کن یا چہ جہنمی گرفتاریں جاہاں یک گورمے و یک کلے و کرمے ہم بوت کن۔ ادرا حق، لکل نبأ مستقر۔ شان بگوش، وسوف تعلمون، وسوف تعلمون۔ دیر نبی آ وقت کہ شما اے تمام چیزان گندت و زانتش، بلے ہما وقتی کہ دگہ راہی نیست۔ نہ توبہی کرت کنت، نہ فریادی شمے گوش دارگ بی، نہ شما وتی راہی بدل کرت کنت۔ گڑا مرچی چماں پچ کنت وتیاں و اے چیزا بزانت کہ اے دنیا ءِ گچر و مشکل و پریشانیانی شمے نجات دیوک و چڈاؤک اللہ ءِ ذات و بغیر آئی ذات ءَ دگہ کسے نیست کہ شمارا چہ اے مشکل و مصیبت و گرانیاں امان بداں۔ گڑا گوں اللہ ءَ پٹے، گوں اللہ ءَ سازگاری راہ ءَ برو، پرچہ درو روچ گوں اللہ ءِ فرماناں شمے تواضع و ریش کندے۔ اللہ گوشی بندگی، شما گوشے شیطانی۔ اللہ گوشی ہدایت، شما گوشے تباہی۔ اللہ گوشی جنت، شما گوشے جہنم۔ اللہ گوشی رحمت، شما گوشے غضب۔ لکل نبأ مستقر۔ ہر یک خبرے کہ ترا گوشگ بوتا، آرا آیگ یک اوشتگے جاہے ہست۔ وسوف تعلمون۔ گڑا وقتی کہ، وقت کہ گڑا شر زانت۔ وقتی کہ دنیا ءِ تہا موت ءِ دمان کہ چپ و چاگرد وتی ءَ گندت، نون زانت کہ نوں ما ہمشیں شتیں۔ چیئیں گوں؟ چیئیں برتا گوں گوں وتا؟ ظلم و شرک و کفر و اللہ ءِ مخلوق ءِ پریشان کنگ و حرام و خیانت و فریب و دھوکہ، ہمے تئی بن و مال و تئی سرمایہ بزور برو۔ سوف تعلمون۔ زوت زانت کہ کرتگینانی انجام و عاقبت چی بیت۔ گوں ہمے دانکہ مرچی دیوان ءِ وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و چیزے کہ عرض کنگ بوت منی و شمئے و مئے عزیزانی دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔